السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں عبدالرحمان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولیج لائف۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ پہلے سارے چینل سبسکرائب کر ݙیو اور شروع کرنے ہیں ویڈیو۔ سامݨے پچھوں ݙیکھو، پچھوں کیا چیز ہے؟ اے سامݨے ݙیکھو، اے کیا چیز ہے؟ اے ہے اٹھ۔ اے اٹھ پچھوں ݙیکھو کتنے اٹھ ہن، لائن ݙیکھو۔ اے اٹھ کتھاں ویندے پئے ہن، کہیں بھائی کن پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ہاں، ٹھیک، الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ شکر تے الحمدللہ۔ اے اٹھ سپیڈ لائی ویندے۔ اڳاں تھیا۔ اچھا، کتھاں ویندے پئے وے تے کتھوں آندے پئے وے؟ اے پٹھان ہوٹل توں آندے پئے تے ایشا ویندے پئے فتح پور میلے دے اٹھ گھن کے۔ اچھا۔ جی ہاں۔ اے پٹھان ہوٹل توں آندے پئے وے؟ جی ہاں۔ اے اتھوں تقریباً میرے خیال وچ 20 کلومیٹر ہے پٹھان ہوٹل، ایویں نہیں؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اڳاں فتح پور آنا ہے، اچھا، فتح پور کتنا کلومیٹر ہے اڳاں؟ 100 کلومیٹر۔ 100 کلومیٹر، 100 کلومیٹر ایویں ایندے تے ویسو۔ جی ہاں، جی ہاں۔ پیدل؟ الحمدللہ۔ اچھا۔ جی۔ اٹھ دی سپیڈ دا ساری سپیڈ ہکا نہیں ہوندی۔ جی ہاں۔ کیونکہ اٹھ دے وݙے وݙے قدم ہن، اٹھ سپیڈ ہے ویندے۔ جی ہاں۔ تے اساں ول سارے پچھوں چڑھے ودے نا، اساں پیدل ودے نا۔ جی ہاں جی۔ تے ہݨ اٹھ جو میں کہہ رہا سو، انشاءاللہ میلہ کݙاں ہے؟ انشاءاللہ شروع ہے بھائی۔ شروع ہے؟ جی ہاں۔ تے اٹھاں دا جیڑھی انہاں دی بھڄ ہوسی یا لڑائی ہوسی، او او کݙاں؟ لڑائی بدھ منگل شروع ہوسی۔ بدھ منگل؟ ہاں جی۔ اچھا، اے تاں لڑائی ہوسی یا اتھاں انہاں دی کشتی ہوسی یا ڈانس ہوسی؟ ڈانس ہوسی، ڈانس۔ ڈانس ہوسی۔ جی ہاں۔ میری پچھلی ویڈیو ݙیکھو تساں، میرے جو نواں کوٹ میلہ، نواں کوٹ دے میلے دی میں ویڈیو بݨائی ہمی، اتھاں اٹھاں دی ڈانس ہئی او۔ اتھاں ڈانس ہئی او، ڈانس میں ݙکھایا ہئی۔ تے اے ہݨ فتح پور ویندے پئے نا، فتح پور اتھاں میلہ ہے۔ اتھوں ݙیکھو۔ جی، نواں کوٹ کیا ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اچھا۔ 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 تے اتھاں سارے لانج نے، سارے لانج نے دتے کھاوے۔ تے نال بالکل اتھوں ویندے پئے نا، تے رہ نال۔ تے اتھوں تقریباً 100 کلومیٹر سفر کر کے ویسن اتھاں دے میلے دے، میلے دے ڈانس دی اتھاں لڑائی ہوسی، ڈانس ہوسی، او ݙکھیسن۔ تے تساں ݙیکھسو انشاءاللہ مزہ آسی۔ تے اساں وی اتھاں ہی ویسوں تقریباً امید ہے۔ تے بقایا پتہ کوئی نہیں، لیکن امید ہے ویسوں اساں۔ اے راہ ٹھیک ویسی پیا، رستہ توڑ تک ویندا پئی۔ اڳوں کھݙا ہوندا۔ کھݙا اتھاں کائے نہیں۔ جی ہاں۔ اے تاں کھݙا کائے نہیں ہوں۔ اے ویندے پئے رستہ۔ جی ہاں۔ اے ݙیکھو اتنے اٹھ ہن، تے اٹھ نہیں ہن، اٹھ ہی ہن۔ تے سارے اچھا، لشاری بلوچ ہی تساں؟ ہاں، ہاں۔ اچھا۔ تساں نال ویندے پئے ہو میلے دو؟ میں اساں سے نا۔ میں اتھے ہی بیٹھا ہاں، ایہو گھر میں نال والا۔ اتھاں دوست ہن میرے۔ جی ہاں۔ اے اٹھ ویندے پئے اتھوں، اے نہر ہے ساݙی۔ تے اے نہر دے اٹھ ویندے پئے نا۔ اے اٹھ ویندے پئے نا انیش والے میلے تے۔ تے انیش والے میلے تے میں تقریباً امید ہے ویساں۔ اگر میں ڳیام تاں تہاکوں اتھوں دا ماحول ݙکھیساں۔ تے اے اتھاں ہی ویندے پئے نے، تقریباً 20 کلومیٹر سفر کیتی ویندے اتھوں، 20 کلومیٹر۔ 20 کلومیٹر سفر کرݨ دے بعد ول اڄاں 100 کلومیٹر سفر ٻیا کریسن۔ اوئے ہوئے، ٻہوں لمبا سفر ہے، ٻہوں لمبا۔ تے اے ویندے پئے نا، ݙیکھو اے پتہ نہیں کݙاں پہنچدن۔ 2 توں 3 ݙینہہ تقریباً لڳ ویسن۔ 2 توں 3، پتہ نہیں کیا آہدے پئے نا۔ بریک لڳ ڳئی، کھڑ ڳئے۔ اوہ خیال ہے آپس وچ بھڑدن اٹھ۔ اٹھنی تے اٹھ آپس وچ بھڑ ویندن۔ نر مادی نا، نر مادی اصل تے آپس وچ بھڑ ویندن۔ تاں وجہ توں او ولا بریک لا ݙتے میکوں لڳدے۔ ہݨ ٹردے پئن، ٹردے پئن۔ ویندے پئن، ویندے پئن۔ اٹھ تے اٹھنی میرے خیال آپس وچ بھڑ ویندن، تاں وجہ توں او بریک لا کھڑ ڳئن۔ اچھا، ہݨ تہاکوں اساں اتھاں میلے ول ملسوں، تے ول اتھوں میلہ تہاکوں ݙکھیسوں، انیش والا۔ تے میلہ کیسا ہوندا ہے، میں پچھلا میلہ ݙیکھسوں نواں کوٹ، تاں او میݙا اگر تساں پچھلا میلہ ݙیکھݨا چاہندے ہو تاں نواں کوٹ دا، نواں کوٹ دا میلہ ݙیکھݨا چاہندے وے تاں او پچھلی ویڈیو ہوسی یا اوندی پچھلی ہوسی، تاں اوندے وچ تساں ݙیکھ سڳدے وے۔ Yeah.